anbiyoota yookaa ergamoota hundaaf rabbiin dhaame ummata isaanitii wajji. Diin anbiyoonni hundi dhufeen rabbii tokkichatti amanuu malaayikaa kitaabban rabbii ergamoota isaa guyyaa qiyaama'aa dhugo oomsuu kun diin yookaa amantii islaamati je'amaa. Rabbiin diin kana qabadhaa je'ee anbiya'aa fi ummata isaanitiif dhaame fataqaqqacuu amrahum baynahum zuburaa. Duuba warri anbiyoota irraa hafe diin yookaa amantii isaanii addaba baasan yookaa qoodan tuuta tuuta tayanii kun yahudii tayee kun nasaaraa takkaa majuusii tayee takkaa warra amantii biraa qabu tayee kullu xizbin bimaa ladayhim farixuun kan tuutti hundi waan diin jettee yookaa amantii jettee qabatteen gammaddu haqa je'anii fadharhum orma kuffaaraa kan si fijibsiise san itti dhiisi fi gomratihim jallina isaanii keessatti dhiisi hattaa xiin hanga du'anitti takkaa dhumanitti ayaxsabuuna annamaa numidduhum bihii min maalin wabaniin si waan nuti hori'ii fi ilmaanirraa addunyaa tana keessatti isaanii kenninu nusaaricu lahum fil khayraat kan toltuu isaanii jarjarsu'uu jecha isaanii kennine sayanii waan khayrii isaanii fedhu'uu jecha diinagge'ee fi ilmaan isaanii kennine sayanii akkas hin seyin dubbiin akka isaan seyanii miti. Wanni isaanii kennineef akka isaan rabbiin waan nuti dalaynu jaalalaaf nuu kenne je'anii jallina keessa fagaatanii azaaba ida'atanii'fi maalif rabbiin addunyaa tana nama jaalatuu fi kan hin jaalanneef kennaa ammoo diin nama jaalatu qofaaf kenna bal laa yashcuruun haa tayuu kuffaarri wanni rabbiin waan isaanii kenne san isaanii kenneef akka yoo amanuu didan azaaba kufri irratti azaaba galata isaaf galchuu dhabu'uu ida'atanii fi hin beekan inna alladhiina hum min khashiyati rabbihim ammoo warri sodaa rabbirraa mushfiquun azaaba rabbii sodaatu walladhiina hum biaayaati rabbihim yu'minuun warri qur'aana rabbii isaanii dhugo oomsu walladhiina hum birabbihim laa yushrikuun warri rabbii isaanitti waa hin qixxeessine walladhiina yu'tuuna warri kennu takkaa dalagu maa aatawu waan kennan zakaa tayuu sadaqaa tayuu waan biraa kan dalagaa gaari'ii tayuu waquluubuhum wajila isaanii qalbiin isaanii nurraa hin qeebalamuu sodaattu sharxiin faan waan dalaganirraa ir'attee أنهم إلى ربهم راجعون وانبروا جركين يدي بأني وان دلقن وان كنن هندرا قافتموا إيادني في جج أولئك جر حال دبنين تكا سف دبر سنسنين بيكم يسارعون في الخيرات إسان خير إتجرجرا وهم لها سابقون إسان
ور خيري حق أقولته إسان ور جنتت نما برا در دبرو ربي كتبه دبرس ولا نكلف نفسا نتي نمتو كلهن دركنو إلا وسعها واللبون إسا دلقو دندي ست ملي تناف جتشا نمني تابته صلاة هندن ديني تائت صلاة كان صومنو هندن ديني نفطر تن أكا إسي هو سفتو تكا نمت أكبستو نفطر هاتا يو إيجسي صومنا سن أدابا سن ولدينا كتاب ينطق بالحق نبرة كتابها أدبتو تجرى كان دلقان مهندا طلت أوهمت كتبك أبو تكا إبس وهم لا يظلمون إسان واتك هميد أمن سواب وانقاري إسان دلقني درا إرئسؤون دلي إسان هندلقنيف إسان كتاتؤون بل قلوبهم في غمرة من هذا قلب كفارة قرآن كان بيك أرى دودا بل ولهم أعمال من دون ذلك كفار ور رب أجيني دلقا مؤمنا هنتين تن دلقا مؤمنات والأبد أبا هم لها عاملون تن إسان لب إسانتين دلقا تكا دلقوا تاء تن إردتك إطاطما أبا حتى إذا أخذنا مترفيهم بالعذاب دوبا هقا متوتي إساني ور أنني أبنيك إتآن إذا هم يجأرون إسان نئيا نوواتا عذاب سنجلا بيؤوف جج هاتيو سن هما إساني هنترو يوكا انفيدو ون إسان جأمو لا تجأروا اليوم أرأى هنوواتنا إنكم منا لا تنصرون إذن نرى هن أوامتني نمني أذابك نجلا إسم باسو هنجرو قافني أكس إسان جأمو قاف دؤني تكا قيامة قد كانت آياتي تتلى عليكم إذن تناندر آيان قرآن إذن الرتك أرأمو ترته وان إذن جدت أغيو ترتن فكنتم على أعقابكم تنكسون دوبة وان إذن جدت ددنيت إيمان الرّاجر قلتن إف دوبا ديبتن تنكسون جتشون إف دوبا ديبتن جتشو مستكبرين به إثني سببا قرآنتين أمن أرى إف قدس سامرا كان هل كان بك والجيسنيها سويتنت تهجرون قرآن الربستن نبي محمد وانهم تؤون دبتا أفلم يدبروا القول سي قرآن نبي محمد إرجما ربي تيو بيسسو قكبنيه اللال أم جاءهم ما لم يأتي آباءهم الأولين سي واني أمنوا ددنيف وان أبوتي إساني ور إسان در دبرتي هن أفنت إسانت أفي دبي وأكسيمت أكا إرقار ربي أمة إسان در دبرت أفتي كتاب ربين إرقموت إسرت بوسي بيكني جراني إرقمان كيني محمدس أكا إسانت وباسامت وان هنجرمت
أم لم يعرفوا رسولهم فهم له منكرون سي إرجما إساني بيخو تبؤوف هم بين جأني اتأمنوا تكا رقوم سوددني دبين وأكسيمت إسان أكنا بمحمد نما قوتوتي ودوهن إرجمن بيخني أم يقولون به جنة سي مرات أوتو محمد التجرى جأنيتي اتأمنوا ددني دبين أكا إسان جأنيمتي أكا واني إرجمان كيني محمد جأوفي واني إني دلقو وان مراتا دلقو هنتين نبيخني بل جاءهم بالحق حق أيوتاتي نبي محمد حق آن إسان التئفه قرآن توحيد في شريعات أبون إسان التئفه وأكثرهم للحق كارهون إرهدون إساني حق أجبا أجلو إيستي جلنا فلتا تناف أمنو ددملي ونبي محمد واللال في متي ككا مراتا جتشا في متي أكا إني أكس هنتين نبيخني ولو اتبع الحق أهواءهم ودو قرآن نجال لنفسي إساني جل ديمي وان إسام فتنين اتقفي واني إسام فتن ربين تكو متي جتشؤو لفسدت السماوات والأرض ومن فيهن سلا سمئي في دجين نبدي أما اللي ون إسال لمان كيس جرهن دي نبدي والربين هدون سن والددوهن أولف توكو نن أرجم سيسجئ كون نن أبم سيسجئ دوبا سمئي في دجين حالة قرتهم تيسو بل أتيناهم بذكرهم رقمان قرآن قدنا إسانيك أبون إسانيك تقفن فهم عن ذكرهم معرضون إسان قدنا إسان الرا قرقلا أم تسألهم خرجا سيائر جمافية دين إسان برسيس قرتي هوري إسان الربربادة كان سني جأني إتؤلفات ست أمنو تكا سلوغ أمسو ددنيف أتسن إسان الرهم برباد فخراج ربك سواب ربين دين برسيس أردت سي كنوت رزق إن سيهروت خير إرسيف تعالى وهو خير الرازقين ربين الرجالا نما ونما كنوتي مالف ربين وبربادف ونما هنكن نمن برا وبربادف ونما كنا سوابتيو وامبراتيو وإنك لتدعوهم أتي قجمان كفار تكايون نما يامت إلى صراط مستقيم جرى كراك أجيلاء كان جنة تنمى جيسوتي يامت سن إسلاما وإن الذين لا يؤمنون بالآخرة ور آخران يوكا قيان قيام آن نئفاهيان كنين أبرئي كافمنيتي غافة مني سواب وان غاري دليني كتات وان همتو دليني مدناهن اقوم سني عن الصراط لناكبون خراك أجل أرى مك جلته كرا عذاب أجل درسين دبلا ما في سقلتمي سديتي هنغن درسين دبلا ما في سقلتمي سقلي إسين سورة مؤمنون آية ترباتمي شن الراك أبدي
hanga ayata dhibbaa fi kudha saddeetitti deemti juuza kudha saddeeti. Sadaqallahu al-azim. Ma'anaan ayatoota kanaa akkan walaw raximnaahum odoo warra kafare kan balaa beelaa fa'aan mokkorre saniif rahmata goone wakashafnaa maa bihim min dur balaa isaanitti buufne isaanirraa deemsifne lalajjuu fi xugyaanihim silaa jallina keessa jiran keessa fagaatan. Rabbiitu nurraa deemsisee beekanii amananii galata isaan galchanii yaacmahuun jallina isaanii keessa deddeebi'an dhama'anii. Walaqad akhadnaahum bilcadaab. Dhugumaan kuffaara Makkaa kan Nabi Muhammad khijibsiise cadaaban qabne abaar itti buufne kan bara torba isaanirra taa'e haa adabatani'iif fama istakaanuu lirabbihim duuba isaan hin laafne badii teenya argeeti rabbiin balaa nutti buuse je'anii gara rabbii isaanii hin deebine dubbii isaa hin dhageenye wamaa yatadarra'uun ammallee yaa rabbi balaa tana nurraa deemsisi je'anii rabbi hin kadhatanii jallina isaanii itti fufan isaan durillee gara rabbii hin deebine amma boodallee gara isaa hin deebi'an jechuu hattaa idhaa fataxnaa calayhim baaba hanga hoggaa hulaa zaa cadaabin shadiid cadaaba jaba'aa itti bannu sun cadaaba guyyaa lola badriiti takka cadaaba guyyaa qiyaama'aati idhaa hum fiihi mublisuun isaan guyyaa san keessa khayrii yookaa waan gaarii argatu irraa garaa muratanitti waan waytiin dalagaa gaarii dalagatan isaan dabarteef. Wahuwa alladhii ansha'a lakum as-sam'a rabbiin isa dhageeytii yookaa gurra isinii uume wal absaar kan argaa takka ija isinii uume wal af'ida kan onnee yookaa qalbii isinii uume akka humna tanaan waa bartaniif akka galata isaa galchitaniif qaliilan maa tashkuruun haa tayuu galanni isin rabbiif galchitan waa xiqqo. Wahuwa alladhii dhara'akum fil ard rabbiin galata isaaf galchuu haqa godhatu isa dachii tanarratti isin uume waan isin itti haajamtan hunda isinii uume dhara'a jechuun uume jechu wa ilayhi tuxsharuun eegaduutanii kaafamtaniiti gara isaa deebitan takkaayuu walitti qabamtan. Wahuwa alladhii yuhyii rabbiin isa isiniin jirre garaa haadha teessanii keessatti lubbuu isinitti afuufee isin jiraachise wayumiit rabbiin kan waan fedhe ajjeesu lubbuu keessaa fuudhuudhan. Walahu ikhtilaaful layli wan nahaar halkanii fi guyyaan wal dhabuun kan rabbiiti isaatu halkanii guyyaa adda godhe halkan gurraachomsee guyyaa addeessee sa'aa isaanii wal dhabsiise gaafin kana dheeressee kaan gabaabsee
أفلا تعقلون سدلقى ربيتنا أي لإلالتني هن غرفمتنيني اتأمنتني جرئسا ديبئوهن يادني بل قالوا مثل ما قال الأولون إسان اتأمنني جرئسا ديبئو يادو إيسانيتي وان كفار إسان دراجئ جأن قالوا وان إسان جأن أئذا متنا سهقا دوني وكنا ترابا وعظاما بيتاني أما اللي لفيتاني أئنا لمبعوثون إيقسي نتي جراتش فمني كبرئي كافمنا هن كافم نجأن لقد وعدنا نحن وآباؤنا هذا من قبل نكافمتني أما محمد نونجأكنا أنبيون إسا دراتس أبوتي تينيان إسا درج إيجرا إن هذا إلا أساطير الأولين إيجدوتني أبرئي كافمتنين إسان جأن كن كجب ور درملي وان أقآتي متي دوب ربين دبيكا فمؤو إسان فرأتشيس أوجتش أك نبي محمد جئ قل لمن الأرض ومن فيها وان أرم كفارا سننجت سدتش إيفي وان دتشي كيس جرو كان أينيت أومي أينيت دبي إسئي أوفا إن كنتم تعلمون ما يوكن وبيتا تاتا نا أوديسا ما نما وانسا أوميك أبو ناهما جئين سيقولون لله وانئسان سيدي بسؤو جراتا دتشئي في وانئسي كيس جرو تربيتي إسات أومي إسات أبجتشو كان ملي ديبسان برا هنجرتو أكان جتشون إساني وان أيلين إت دركتو قل أفلا تذكرون سئيغا كان بيتني مالف هنجرفمني مالف ربين وانسا جلق أبي أومي إيغا دوتي ديبسي أومو ندن دياهن إيهمني قل من رب السماوات السبع أمس نمني سمي تربا أوميك أبو إيه يجئين ورب العرش العظيم أين نمني أرشي والربين أومهن در قدؤوتا أما ملايكا أفربأت أوميك أبو جئين سيقولون لله وان إسان سيف ديبس جراتا كان وانسا أوميك أبو رب جتشو قل أفلا تتقون سي إيغا كان بيتا إيغا كان بيتني ربي سن صداتني وان إسنتين قبروا إفتني إتن أمنتني جئين قل من بيده ملكوت كل شيء أين نمني هن أران يوكاك أبيني وهند هرك إساجر وهو يجير كان نم إسات إيس كيس ولا يجار عليه كان نمني نما إني كتات أوفت إيف درمتي كتات إساجلا إسباسو هنجر إن كنتم تعلمون ما يوكن سنبيتا تاتا نا أوديسا جئين سيقولون لله كابيني وهندا وربي وانفئ دلقوتي
سينجئودا تاعني قل فأنا تسحرون دوب أكجتون إيغا كنبيتني إيغا ربين كبعا إساتي وهندك أبا نمن إسا وجك أبو هنجرو بيتني أكمتي إسا قف إباد أرى قرتني وان برا إبادا تكايو قبرتا أكمتي دقمتني أدو بيتنو حق الراميتا أكمتي وان برا إباد أتي فلفلمتا أكمتي ربي توكيتش إباد وان هنتاني تيون إسنت فكيفمي ربي توكيتش إباد يوكا إيهمو ددا تئين بل أتيناهم بالحق أغمان وان أغآت أرم كفارا سنت أفني ربين توكو هريان أبو قياك يا ماء كافمؤوف جراتا جنة إسام بيسفنة وإنهم لكاذبون إسان ربين شريك يوكا هرياك أب إلموك أب جأني وربين جئو ددو كيستي حجبوتا هل فياسا خجبة جأن ما اتخذ الله من ولد ربين الموهن قلن نما في ملايك أرلئ مالف المو أبات أتي هاجآت نما جيثا واني أومم هند قبروتا إساتي ربين دريسا هاجمني وما كان معه من إله ربين هرياهن أب ربين أكا إسا إسا وجهن جر إذن أدو ربين برا ربي وجه جراته توكو سمي أومي توكو دتشي أومي لذهب كل إله بما خلق سلا ربين هندي وان أومن كقا بياتيتي ربي كان إلا أوتا ولعلى بعضهم على بعض سلا جرين إثاني جر إرتبايا أكما موتوتا الدنيا آكنا سبحان الله ربين قل قل لاي عما يصفون وان إثانهم ملي كان إثان جأنهم درا عالم الغيب إني كان وان مرة فقعوا بيخو والشهادة كان وان يوجروا كان ملأته بيخو فتعالى عما يشركون ربين وان كفار اتك اندي سرى قلتي قل قل لاي قل رب إما تريني ما يوعدون يا ربي يو أذاب كفارة بوسة جتة بالما سنت بوفتين قرسيفت كان أكل لبدري ربي فلا تجعلني في القوم الظالمين يا ربي ورك فري إفميل وجي ننقل أكن إسان وجي هم بني جئي وإنا على أن نريك ما نعدهم لقادرون نتي عذاب إسان التبوف نجني بالما سينسا إسان التبوسو ندن دينيا وأن إسر نؤو هنجر ادفع بالتي هي أحسن السيئة هالا قارئين هالا هما ديبسي نما ست بلسف إيفما قلؤون يوكا إيفتي إرا قرقلؤون
نحن أعلم بما يصفون نتي وان إسان كجبا نبينا جزاء إساني قلتنا وقل رب أعوذ بك ونجدت يا ربي خيا ستم مقنفد هقاهن ده من همزات الشياطين وسواس شياطين الرا بلا إسان الران ست مقنفد وأعوذ بك رب أن يحضرون يا ربي خيا شيطان دلقاتي يتسين أران ست مقنفد وان همتو إسان ديمنين دلقاتي يتي رف أرى نتيس أن سر بربادة جئي ربي خطه نبي محمد وان شيطان الرا مغنفت أتي أججميف أمة إساء برسيس أوفي أكما نبين هقاهند ربي تليسو ملئسو حتى إذا جاء أحدهم الموت هنگا هقان نما كفارا تقوت دوت افته من إسا كان عذاب كيسا أرجي أكسما من إسا كان جنة كيسا كان سببا كفرؤوت أب أرجي قال رب ارجعوني ونجي تكا ونجئو يا ربي خي الدنيا أتي ندابس لعلي أعمل صالحا أكن وان غاري دلقو لا إله إلا الله محمد رسول الله جئ فيما تركت بكا وان همتو دران دلقي أمري تي اتفت وان غاري دلقيتا جنة سينا الدنيا الرتي ندابس جاء كلا ربين ونجئين لك دابن هنجرتو إنها يا رب ندابسين كافر رجؤ كلمة هو قائلها جتش إن نجؤ كان فائداه كابن كان أكن جتشورا الدنيا أتهن دابن وان إسان في الدنيا أت دابئو جدو جرو كان دابئو الرا إسان أوو دؤى نمن دؤى الدنيا أتهن دابئو قام إسات أمو روح ندابت يوكا فكين إسا كان منام فآن أرجن ومن ورائهم فول إساني درا برزخ دليا تجرا برزخ جتشون يرو دعا في قياك يا مآجد دوجرت تكا أبرما ورق أبرئي الدنيا في آخراج الدوجرا الدنيا أتهن ديبئا إلى يوم يبعثون هنقك إياما دابته أبرئي كاف منتي إيقسل لإيه الدنيا أتهن ديبئا فإذا نفخ في الصور هقا قرين دراتك لميتا أفوفمته فلا أنساب بينهم يومئذ قياسا فرمان ولتين آدة إسان جدوهن جرت ولا يتساءلون حال ولي والقافتون إسان جدوهن جرت نمو شنقين لبو إسام لي نم براء إران فتشيفته هالك يا ماء والأبا بكا قرئت حال ولي والهنقافة أمو بكا قرئت والقافة بكين تك تن إت والهنقافة
hogga garrin dura afufamte wan hogga isin afufamte namu umufjech guyak iyama'a dalaga nama nimizanamti matan dalaga'a takka sawabni isi'i faman thaqulat mawazinuhu duba namni dalaga gari'in mizani isa ulfate fa ulaika humul muflihun isan warra milkaye waman khaffat mawazinuhu namni mizani isa haffallate yoka saplate dilin irra heddummaatte fa ulaika alladhina khasiru anfusahum isan warra bade kan lubbuu ifii galaafate fi jahannama khaaliduun isaan ibidda jahannam keessa zalaalamii taa'an talfaxu wujuuhahum annaar ibiddi jahannam fuula isaaniti guba talfaxu jechuun gubiinsa jabaa jechu وهم فيها كالحون إسان إبدا كيستي هئين إساني تنقبعا ألغتاتي إيرتي متا جيس أمو هئين جلا قد إيرتاتي هن أرجيس هنغ إلكين ألاتاتي ملأتتي ألم تكن آياتي تتلى عليكم وَنِّ إِثَانٍ جَأَمُ فِي قُرْآنِ خِيَّ إِثِنِ الرَّتِّ أَرَأَمُوهِنْ تُرَّي كَنْ عَذَابَ آخِرَ إِثِنْ صَدَعَتْشِسُ فَكُنْتُمْ بِهَا تُكَذِّبُونَ كَنْ إِبِدِّ آخِرَ آهِنْ جِرُجَتَّنِي خِجِبْ سِيفْتَنْ قَالُوا رَبَّنَا غَلَبَتْ عَلَيْنَا دوبا والنئسان جأني ديبسا يا ربي خينيا نئنجفت نرآنت شطوتنا هونقمان يوكابدين تينيا وكنا قوما ضالين نتي ورهك أرى جلة تيوتر ربنا أخرجنا منها يا ربي خيني إبدا كنرى نباتي بدئتهن ديبنو فإن عدنا أمو يو بدئت ديبني فإنا ظالمون نتقافس ورجعبو دلقي إفميت نقب قال اخسأوا فيها دوب ربين أكجئين إبدا خيس فقاتا مال إرابات نيمتي ولا تكلمون أما إيقو إبدا را نباسج التني نندبسنا إسن إبدا كان حق أقول التني إنه كان فريق من عبادي مالف أرمتك كوتو كان قبروتن كيا جراتشو تره إسام مهاجروتا يقولون ربنا آمنا كنين يا ربي أمني فاغفر لنا وارحمنا دلينو أرارمي نو رحمتي وأنت خير الراحمين أتي الرجال ور رحمتنا ما قلوتي جأن فاتخذتموهم سخريا دوب إسن إسان تفتو ترتن حتى أنسوكم ذكري هنغ ذكري تي إران فتنت تكا ديفتنت إسان متك إسؤوف جاتني قؤوملي وكنتم منهم تضحكون إسانت كفلو ترتن إني جزيتهم اليوم أن أرأى جرأت تفتن سن
qananii zalaalami'ii kennee fi qananiise bimaa sabaruu waan isaan roorroo teessanirratti obsaniif annahum humul faa'izuun isaan isaanuma warri milkaa'e kan waan fedhu argate qaala rabbiin orma kuffaaraa saniin akki je'e kam labistum fil ard hangam takka dachi irra teessan hangam qabrii keessa teessan adada siniin lakkooysa baraatin yoo laaltan je'een qaaluu labisnaa yawman jennaanin guyyaa tokko teenye aw bacda yawm takkaa cinaa guyya'aati teenye fas'alil caaddiin warra waa lakkaayu malaayikaa dalagaa namaa katabdu gaafadhu je'an qaala rabbiin akki je'een karaa afaan malaayika'aatiin in labistum illaa qaliila isin waa xiqqo malee hin teenye law annakum kuntum taclamuun odoo silaa waan waa beeytan taatanii wanni isin addunyaa fi qabrii keessa teessan yoo bara isin azaaba ibiddaa keessa taa'uudhaa jiraataniin wal maddii qabnee laalle waa xiqqo afa hasibtum si wallaalaf seetanii annamaa khalaqnaakum abasa waan taqaaf isin uumne seetanii kan xikma'aa isin hin uumin وأنكم إلينا لا ترجعون أكدو تني غركين هندي بنسيتني هنسينا ون إسن أومنف وهدت إسن دركني وهر إسن أوف دبيتين ندأجي سمو هندأجي سني لا لؤوف أمو إيغسي gara keenya deebitanii waan isin dalaydanirraa isin gaafannee nama gaarii dalage jannata seensifnee kan hamtuu dalage azaaba seensifna fata'aala allahu rabbiin taqaafii waan isaan hin malle hundarraa qulqullaa'e ol ta'e almalikul haq mootii haqaa kan mootummaa isaa keessatti waan fedhe dalagu waan fedhe dalaguun isaaf haqaa argamsiisuu fi dhabamsiisuun inni kan waa hundaa oliiti laa ilaaha illaa huu kan isa malee rabbiin biraa hin jirre rabbul arshil kariim rabbi arshii waa hundarra guddo'o uumee qabu arshii bareeddu waman yad'u maca allaahi ilaahan aakhar namni rabbii wajji rabbii biraa gabbaru takkaa ibaadu kan akka taabotaa laa burhaana lahu bihi waan ragaa ittin qabne kan haqan tahin gabbara فإنما حسابه جزان إساء إتآن إساء عند ربه ربي إساء بلا إساء فجرة إنه لا يفلح الكافرون كافر هم الكاي وانفئ هن أرجتوا وقل رب اغفر وارحم يا رب مؤمنا فأرارمي رحمة إساني قل وأنت خير الراحمين أتي الرجالة نما رحمتنا ما قلوتي أرارمني دلي نما إيسو رحمني سنبودة درجاء نما كنو تكا ونما كنو
درسين إبلا ما في سجل تميس إلي سورة هنجل